أملاخ بزح ساعن بزح منقد قدم نبوتاتنا ودبيات كيرو تزارو أبزن دحروت معالفتات قنا بتوراس كله زقبرو بقون علم زفتقر ودو غيرو تزاربنا ناي علاتو ابناي لاتين قداسي زنبب نبابات قال أملاخ قداماي نباب قداماي مصحف نقس مراف 19 فقد 19 كسع فقدي 21 إلياسكا كابو كيدو نيسا ود شفات 12 تمدي بعراي جيرو كحرس كله رخبو السابع علوخا بتمبل 12 تمدي أبعور يحرس نبري إلياس دما نابو حالفو بارنسو أو دقلو نسخا أنا تمابعور حديقو تدحري إلياس كويو بجاها نبوين ندين سعيمي كمس أمو بدحريوك سعبكا فقد اللي يبقلو نسو دما كي تملس مبر أنا ماس كالكيلكا بلو بدحريو كاب مسعاب تمليسوها سمدي بعراي وسيدو حردي نتسقاهم دما بتي ناوت محرس أبسيلو نوتم هزبي حبوم بساتم ون بلعو تدحري إلياس إنا خدخا يقلقلو نبري خلاي نباب كم مزمور داويت مزمور 16 فقدي حديك سع فقدي 11 وأملاخ أباخاو كلالكم مو حلوني وغزابيهر نسخا ويتايقا بزيكا خاقال سناي يبلين عمدر زلو قدسان كبرانيوم اتزعبي حقو سيدما مساعتهم مخانيو وطوم دحري كالوت أمالخ تزغويو أبغزار رؤسهم معات يوردو نايدم مسواتي كسوو خلو مساعتهم أي ساتفنيه نامالخ تومكا أي سجدنيه نسخا وغزابيهر كفلي رستين صواد حنتينيخا نتبعك عازبس حاني توصنعو نسخايخا أباه زبل عجا بصيحني أرز بغرستي بصيحني نتزمع دن نغزابيهر أمسقنو اللخو ليتكوا حلناي يمهرنيو እግዚአብሔር كل ساعة مساي كم زخونه يفلطيه مساي ስለዝኾነ ድማ አይናወጽንየ ስለዚህ ኣነ ሕጎስ እልልካ እብል ከይፈራኩ ድማ ክነብርየ ንስኻ ንኣይነ መቃብር ደርቢኻ ኣይተሓድገንን ኢኻ ቅዱሳንካ እውን ኣብ መቃብር ክብስብስ ኣይትገድፍን ኢኻ መንገዲ ህይወት ትሕብረኒ ንስኻ ምሳይ ስለዝኾንካ ሕጎስ ኣለኹ ንዘላለም እውን ባህ ይብለና ኣሎ ሳልሳይ ንባብ ካብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ፍቕዲ 41 ክሳብ ፍቕዲ 51 እቶም ወለዱ ንበዓል ፋሲካ ዓመት ናብ ኢየሩሳሌም ይኸዱ ነበሩ ኢየሱስ ወዲ 12 ዓመት ምስ ኮነ ኸኣ ከምቲ ልማዶም በዓል ከኽብሩ ንኢየሩሳሌም ደየቡ ነተን በዓላት ሓሊፎም ክምለሱ ከለዉ ኢየሱስን እቲ ሕፃን ኣብ ኢየሩሳሌም ተረፈ ወለዱ ግና ኣይፈለጡን ምስ መኻይቶም ዘሎ መሲልዎም መገዲ ሓደ መዓልቲ ተጓዕዙ ኣባ ዝማዶም እውን ኣብ ዘይፈልጥዎምን ከዓ ደለይዎ ምሳንዎ ከዓ እናደለይዎ ናብ ኢየሩሳሌም ተመልሱ ኣብ ሳልሳይ መዓልቲ ድማ ኣብ ቤት መቕደስ ኣብ ማእከል መምህራን ሕጊ ተቐሚጡ ክሰምዖምን ክሓቶምን ከሎ ረኸብዎ እቶም ሰምዕዎ ዘበሉ ድማ በቲ ምስትውዓሉን ምላሹን ተገረሙ ምስ ረኣይዎ ድማ ገረሞም ኣዲኡ ከዓ በል ወደይ ስለምንታይ ደኣ ከምዚ ገበርካና እንሆ ኣነ ናቦኻን ተሸጊርና ክንደልየካ ቀኒና በለቶ ንምንታይ እሞ ትደልዩኒ ኣብቲ ናይ ኣቦይ ቤት ክህሉ ከም ዝግባኣኒ ዶ ኣይትፈልጡን ኢኹም በሎም ንሳቶም ግና ነቲ ዝበሎም ዝረባ ኣይሰውዓልዎን ምሳኣቶም ወሪዱ ናብ ናዝሬት መፀ ይእዘዞም እውን ነበረ ኣዲኡ ድማ ነዚ ኩሉ ነገር ኣብ ልባ ትውህልሎ ነበረት እዚ ቃል እግዚአብሔር አምላክ እዩ ቃል እግዚአብሔር አምላክ ተመስገነ